ساعات تشعت غينو نلومي سنبت عسرت حالة قمتي استرالو هاجراون زينا حيزلكم قريبنا لنا زي خبركم تخاطل فونير تي في كم يتمسيوم نمكتالكم بخروج عدم شام تولدي بغنطاتو افلم عب مسمر إقلا دمحينا فرو بماشينر استدقفاد مع السراحاتي سلاسلالو بروجكتات حرشا دوبا ومعراب قاش باركا بصبو درجة مهلا وتحبيرو عب زوا سمينا وقيح بحري عرت نمكل خالص تخيرت عريض صبو وصيد ترخيبو عب مونغو أرمينان أذربايجان زتبت حسن مع مكراس تغسي كم تتحسى تليزو سمين كوريا جزيف من باروس تتقصى وتهدر عمريتها كايدا جام لها قراء وتود إيطاليا بالعلي عسر تميتاويت كم زن قول قولت حب ننوس زوباتات عد غيحن فورون بغتا أبزر راخب مسمر إيقلا دمحينا فورو مسرح حدش ترقيان مسفح زيت أنا حنزت تقالل أدمعيو يسلاسلالهم وكل يرينا محارب لا ينزدالو تصب فرتنا عندهم كتغربية أم مسمر إيجيلا دمحينا فوروم بخبيد ماشناريس تدقفه حدش ناي مسرحن تزنبره ناي مسفحن متقانن زت تقالل أدمع سرحاتي السلاسلالهم اتني حمد ترقع دروت زخبده ناي أتصادفن قوباتاتن كفالو توديو أب قول وعابت يحو خمزلهم إذا دماتيس عن حموشن ميتاويت كاب تغلال لا سرحات خمزة تغلل أبروجكت عدها له أطرة 4 أو هاد سراح أطفتو زرق حبيروم اتمسمر أب تترر عقبت زلو كبابي 14 متر أب قولاقل دم 16 متر قفح خمزلوه بمورت حمد كم التدقدقن قبونا يوحج مسمر كم التسرحالون سحبر أطفتوين اتسراح نخط أفف مسرح بينتوتاتن دقاف منادق انطراي كم سترفو عدرديوم عند علامة يتزهن زلو مسمر نتخبيدنا يمقعزيات أقام زنبرو كم مبرعوات عدف نؤزوبة عد غيح كساب نؤزوبة فروز ركب كبابيتات مسرتها وفتحن من رقاقات مخانو تغيس دمام بزلوهم أخل عقم ماشنرن موياويانن اتعمام أب حتير أوان أما فتشمتو خمس بتح زلو طلعوا من تكليتهم قوباتات ودينا أب قول ينادل لنا بساعة زي إذا قوباتات نزل صادف زي حليفكا تطح من قدي أداليها نبور زخانة سرقيا سرح كليل بدوه يكورن أزيو كبيد بدوه بغن دقن كنجبرو لنا الناس لزعمنا نتي حدرا حزب المنقص سكمناها قبراون مقبار سريحنا تكبيرنا يقابلك بينتوتات نمقبار تاريخهم الله زيهم كان أمدت تحيزهم الله كسر يقولهم بغن دقن التمسمر تخفيت الله بزوان زي كم دلله كاخت قواعد تخيل أبقف حاتوها زت أمام من ترجعي أبزقول أقول ناي 16 كيلومتر متر لنا مالتي 16 متر حزنا أنا خير لنا أبتي زحلفنا يصادف كاني ناي 14 متر خبابيتات هلو مالتي أما حدار نوزوبا فروقات عثمان عرفة بوجنو حزبت نوزوبا نبعد غيح نخو قواعد كابات صعب أسمر عبيلون تزيكوينو كلا أمارة خمسة صنحو إذا دمام حبراوي كطبعون من محدراون تأجمات كم زنبرو بمتقاس دروت تأجم بمتقنو خمسة فتح حفلتهم نبرت بوجنهم مسرح ترجع إيجيلا دمحينا فوروم أبي وتوم محسنة معبالن زفتر كم زخونة قليتهم نحنا عبوتاتنا عدتاتنا اتم زحلفوا زي رخبهم عدلات رخبنا سالة قارسنا مالتي هاجري هيزجي زيبيل مانجستي زي الفرقبوتات دفيرو كب حكمنا زحرمي بوتاتات كبيت مهرتي زحرمي بوتاتات كم مايكا زحرمي بوتاتات أقدموا عد الهبو بمعراب يكون بمبراق إذا كل أصادف من دفروا قدم حجي إذا سرق يا أخا كبيكي لا جميرا سقا ناي فورو باسع زراخ بالله بوتا ورد الله ما كنت ذاتي زنبرة ماي نبرن مجدي نبرن زكون محبرة وأقول جلوس بالبحال قاد حكمنا يكون كابكالي زكون قداي نبرن إن شاء الله من قصي سرقة مسمسة
كاب قربا كنقالاقل رخبنا مالتيو أنا بحق دمسجنيو قدامنا لو مدرينا عند حركوين بتاع دمسجنيو كم من قستن مسجن بزعبا كابوز سرح دولو أكال من قستخان مسجن قدم حجي أبز عد الزنبرة أتصادف يكون ترجع النبرين بزح شجر نيرو بزح صدفيتات نيرو بجمالين بمنكبين كتمتي بالعلي كفرو قبل عليها الضغيح بتحت كفرو كتمتي بتعمينا مقبض خوين كمان أشجارين نيرو بزح كتمتي بتمساسالي أمن الزباق قرورا أم مهميمن دقة قرورا حشكب شاكات إلى تعدا مرسات غلاين دبعتن متسقان نحمد سرقاتاتن مألي وحجن كومون مقعات علاتات زتقالو وفراتاتي كايدالوم لوم زبن كرامات بزسفع كرابيتات هاجرنا صبق متنن زرقحن زنبرو زناب بموقعو زسلاسل زلو حرشاو نطفتات اب صبق درجة خمز ركبيو زحبر بمنقستي زتوافرا برت عواقا اقلقلوت محرس زهبا تراكترات اب رئستي نتسرح أسالتو مهابن نزنبرة نهري واقاتات كراي تراكترات ون كم زرقاقو يفلت كموت إتنايزي بروجيكتات حرشا دووا ومعراب قاش باركا بصبق درجة مهلاو تحبير اللوم نتصاب وكيل إيرينا أكال مبرهتو أرسي ماسمرم بألاينت كوربوريشن زراعتن تريتن إيرترا عبدوباوي معراب زواقاش باركا بزناب كرمتن مصنون زلم عزلو حرشاتات عبصبوق نتات كم زركبو تقاليتم بمسرة تحبريتا اب كرامات كلتشحن عسران اب تحت بروجكتات حرشا كتاي قرست علي قدر فانكوراوي فانكو صمو عد عمرن تسنين بدمر بكرمتاو حرشا تراي 7 هكتار مشلان 400 هكتار سمسمن لميعو اب تسفو درجة خمس بتصحة تفليتم إذ بكرمتاو حرشا زلمع زلو ما قصلتان ايت بمصنو زلمع اب حملتن فرتاتن زتكورا لمعتاوي نتفتات مخانو زحبرة او هاد نايتي بروجكتات اتو حيلز قهبته لوم زمن برتعوا واغاز توافرات تراكترات منقستي ابنو زباقو لجزركب مريت اب اوانو كحرس العلا استواصو كم زقبرا ارديوم ابزي للزبن مدفيدنا نبرنا خرمتاو قدام النت نتي حزبي يكمل بتسريو زبزحنا حزبي سلازخونه قندخا زبزح زيكونه تقندي ناي منقست مدب نتي حزبي اغلغلوت بزحسر واغا زبل مدب سلازوصبو مسرت بستحاته كفليت نتي حزبي كم زحرس يتغيرو سلازيجي قدمتن بروجكتات نحنا نتناي حزبينا قدام نتيبنا سرينا حزبي للزبن عجيبيو كل نجار بتخفليت زنبرة نسعة 300 هكتار نحرسه بتقدم حجيز خفلو نبرة ولا حجون دك على أقل زنبرة 1 هكتار 700 800 ندابلود حزب خفليت نزقول زي أوديوتنا منقستي أمولو حزبي تراكتراتون كركب زي كأننا برقد محجي حجي قل لزبن بالسفح من قد تراكتراتنا منقست توافيرين نت حزبي حريسين زي حرس النبر حزبي أبكالين فتات نقداون فتات بالنبرسب لزبن كله يتي أما حرس حريسو بو مسرت كا صبا أقول قلت حزبي توهيبي بزعمت زي أتو حيلزقي أسعيبو أبدوباوي معراب قاش باركاز نتفا بروجكتات حرشا بزكايدو سرع نتفتات تساتافنة حزبين مرقاتن مويان متحللافن بعتب كم سرحة بمتقاس أبز مدايزي تصبو سوقيمن مهلاوان أنا تيرون أبز عامت زي مزي زقاط حمام كورونا أب كبابينا ببزح زقاط مزي بحقرنا نبرم متنققتها أبوبوتها عدها زي منقصقاس قل صقمات الله حجبزي إذا بروجكتنا عبتارا تصاويتي مغنياتو إذا حزب كله بزو بروجكتي تفناتيتن دا سرحه تخرخبو زقبا ناي جنزبن ناي اخلن قلبن رخيبو كسحجخا دارغا إذا خبابينا بسالازن بروجكت زي وصينا يدبل تناي اغاطيمو نبره اخلناي مسانو خون غلغل وحدي ناي شميتو بعداغا خرخبو زخيل صقمات فطره ابوبتو اخلخ سحجي ابغ غزي انا هبون سدنا اذا بروجكتات ناس سرح دلو كلهم نابنت غرستن كبابيان تسني اب كبابي علي قدرن كبابي حرشات سنه ودلقس نبرن انجحاي اب حرشه عبد عمر قلسوب اب حرشه عبد عمر ألوبون فيسكون أفيسكو فانكو أب فانكوراوي زم حزب قاچورن محجرنكا أبكتاي إزيوم لزبن ناي بحقي تتقم تخوينم نزع مزوص يوم يمكو لخل
ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣገልግሎት ሕክምና ዓይኒ ብዓቕሚ ሰብን መሳርሒታትን ምምዕባሉ ምስቲ ኣፍልጦን ንቕሓትን ሕብረተሰብ ክብ ንምባል ዝካየድ ጎስጓሳት ተደሚሩ ዕረት ንምክልኻልን ሕማማት ዓይኒ ንምፍዋስን ዝተኻየደ ፃዕሪ እወታዊ ውፅኢት ተረኺቦም ነዚ ብዝምልከት ወኪል ኤሪና መሓር በላይ ዘዳለዎ ጸብጻብ ኣሎ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኪላ ሓኪም ዓይኒ ኣብ ሆስፒታል ባፅዕ ዶክተር ሳሙኤል ከበደ ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብቲ ዞባ ንዘሎ ራዕቂ ቦታን ጸገም መስመራት መጓዓዝያን ኣብ ግምት ብምእታው ናይ ምርኣይ ጸገም ዘለዎም ሕክምናዊ ረድኤት ክረኽቡ ምእንቲ ብመልክዕ ወፍሪ ኣብ ሆስፒታላት ባፅዕ ኣፍ ዓበትን ናቕፋን ካብ ዝተረኣዩ ልዕሊ 31,000 ሰባት እቶም 3,200 ኣብ ከባቢኦም ዕዉት መጥባሕቲ ተገይርሎም ከም ዝሓወዩ ኣረድዩ ዘለና ዓቕሚ ካብ ግዜ ናብ ግዜ እንዳወሰኸ ኽእላታት ዓቕሚ ኣሎ ብዙሓት መንእሰያት ናብ ኣብዚ ሞያዚ ይሳተፉ ኣለዉ ንኣብነት ኣብ ዘለና ንሕና 3 ኦፕቶሜትር ኣለዉ ካልኦት ከማን ክልተ ከዓ ኦፕታልሚክ ነርስ ኣለውና በተመሳሳሊ ኣብ ቪዥን ሰንተር ኣብ ጊንዳ ኣላ እሶምን ብኽእላታት ናይ ዓይንዮም ኣብ ኣፍዓወት እውን ተመሳሳሊ ቪዥን ሰንተር ኣለዋና ስለዚ ኣብ 3 ቦታ ቪዥን ሰንተር ኣብ ክልተ ቦታ ቪዥን ሰንተር ሓንቲ ኣይ ክሊኒክ ኣብ ባፅዕ ኣላ ማለት እዩ እተን ብቐጥታ ኣገልግሎት ሕክምና ዓይኒ ዘኸ በዓል ንዞባ ባፅዕ ንዞባ ጊንዳ ንዞባ ፎሮ ንዞባ ገልዓሎ ንዞባ ሽዕብ እዚኣተን ቀጥታ ካባና ኣገልግሎት ዝረኸባ እየን እተን ካባና ርሒቓ እንተላ ንኡሳን ዞባታት ከም በዓል ኣዶብሓ ንዞባ ቃርራ ንዞባ ኣፍ ዓበት ንዞባ ንኣፍኻ እዚአን ከዓ ብመደብ ናይ ኣውትሪች ንኸይድ ማለት እዩ ብኣውትሪች ናኸይድ ከዓ ዘድሊ ሕክምና ነካይድ ነበርቲኑ ዞባታት ገልዓሎ ፎሮ ሽዕብ ጊንዳዕን ባፅዕን ኣብ ሆስፒታል ባፅዕ ኣገልግሎት ክረኽቡ ከለዉ ነበርቲኑ ዞባታት ኣፍ ዓበት ናፋ ቅሮራን ኣዶብሓን ድማ ብወፍሪ ኣገልግሎት ከም ዝረኽቡ ዝሓበረ ዶክተር ሳሙኤል ዝበዝሐ ሕማም ዓይኒ ብጉድለት ፅሬት ከም ዝስዕብ ቅልጡፍ ፍወሳን ተዳ ረኺቡ ድማ ክፍወስ ከም ዝኽእል ብምጥቃስ ኣብ ንዞባ ናፋ ብብዝሒ ዝተረኣየ ሕማም ትራኮማ ንምፍዋስ ብዝተወስደ ስጉምቲ ካብ 11 ሚእታዊት ናብ 0.1 ሚእታዊት ከም ዝወረደ ሓቢሩ ካልእ ኣብ ዝሓለፈ ዓመታት ዝኣዚና ተዓወትናሉ ናይ ትራኮማ እዩ ኣብ 2006 ኣብ ሃገርና ኣፎናዊ ዝኾነ መፅናዕቲ ኣብ ዞባ ጋሽ ባርካን ዞባ ደቡብን ዞባ ሰሜን ቀይሕ ባሕሪ ተኻይዱ ኣብ ዞባና ኣብ ናቕፋ 11.7 ሚእታዊ ዝነበረት መፅናዕቲ ትራኮማ ከም ደሎ ተፈይጡ ኣብኡ ኤምዲኤ ማስ ድራግ ኣድሚኒስትሬሽን ተዋሂቡ ብብዝሒ ንኩሉ ብሽሮቦ ብከኒና ቴትራሳይክል እንዳገበርካ እዚ ከዓ ፅቡቅ ውፅኢት ዳርኢና ኣብቲ ኢምፓክት ኣሰስመንት ክግበር ከሎ ትሕቲ 0% ወሪዱ ማለት እዩ ስለዚ ኣብ ፅቡቅ ባይታ ወይ ኩነታት ኣላ ማለት እዩ ዞባ ናቕፋ ብተመሳሳሊ በዓል ጊንዳ ሽዕብ ኣፍ ዓበት ባፅዕ ከም ናይ ናቕፋ እኳ ይኹን ዳ እምበር ትሕቲ 7 ሚእታዊ ዝነበረን ንሱን ልክዕ ከምኡ መደባት ተሰሪዕለን እዚአን እውን ንትራኮማ ምቆፃፀር ክኢልና ናብ 0 ወሪዱ 0.2 0.55 ስለዚ ብካልእ መገዲ እዚ ኣብ ኢምፓክት ኣሰስመንት ኣብ 2008 ዝገበርና ሓደ ፅሩይ ዝኾነ መገዲ ወይ ንፁር ዝኾነ ስእሊ ይቡና ኣሎ ማለት እዩ ስለዚ ብተዛማዲ ትራኮማ ኣብ ዞባና ኣብ ፅቡቅ ቁፅር ኣለና ማለት እዩ ኪላ ሕክምና ዓይኒ ኣብ ሆስፒታል ባፅዕ ዶክተር ሳሙኤል ከበደ ኣብ መወዳእታ ሕብረተሰብ ጉዳይ ልምድታት ፍወሳ ሕማም ዓይኒ ኣወጊዱ ዘመናዊ ሕክምና ዓይኒ ከዘውትር ብምዝኻር ሓደጋታት ጮራታት ፀሓይን ደሮና ንምውጋድ ነበርቲ መነፀር ክጥቀም ሕማም ሽኮርን ፀቕጢ ደምን ዘለዎም ዜጋታት ድማ ጥዕና ኣዒንቶም ንምሕላው ወቕታዊ መርመራታት ክገብሩ ኣዘኻኺሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ሆስፒታል ኣፍ ዓበት ቀዋሚ ኣገልግሎት ሕክምና ዓይኒ ንኽወሃብ ምድላዋት ተገይሩ ከም ዘሎ ኣብ ሆስፒታል ባፅዕካ መነፀር ምስራሕ ከም እተጀመረ እቲ ዝተረኸበ ሓበሬታ የነፅር ቀደም ሰብ መነፀር ተኣይዞ ካብ ኣስመራ ከይዱ ገዝእ ካብ ርሑቕ ቦታ ከይዱ ገዝእ ወይ ይልእኸ ወይ ብደገ ምፅእ ነይሩ ሕጂ ግን እታ ትካል ኣብ ውሽጢ ሆስፒታል ገራር ተኺላ ንጡፍ ዝኾነ ኣገልግሎት ትህብ ኣላ ካብ ዘይተደለየ ወፃኢታት ካብ ዘይተደለየ ግዜ ንኩሉ ቆጢባ ትሰርሕ ኣላ ፅቡቅ ኣገልግሎት ከዓ ትህብ ኣላ ብተዛማዲ ልክዕ ከምዚኣ ቪዥን ሰንተር ወይ ከዓ እዚኣ ናይ ወርክሾፕ ናይ ኣይግላስ ናብ ሆስፒታል ጊንዳዕን ሆስፒታል ኣፍ ዓበት እውን ተዘርጊሑ ኣብኡን ግቡእ ዝኾነ ኣገልግሎት ይረክባሉ ሕብረተሰብና ማለት እዩ ካልእ ኣብዚ ኣዝዮም ዝረኣዩ ሓማት ኣብ ዘለና ቦታ ኮንጀክቲቫይትስ ዩረክስ ናይ ዓይን ኣሎ ኮርኒያል ኦፓሽን ኣሎ ጉልባሽ ሓበላ ማለት እዩ ካልእ ግላኮማ ኣሎ ከምኡ ናይ ምርኣይ ፀገም ዘለዎም ኣሎ ተወሳኺ ትራኮማ እዚኦም ኩላተን ኣብ ዞባና ተደጋጋሚ ዝረኣያ ሕማማት እየን ሕጂ ናይ ኮንጀክቲቫይትስ መደልና ኩሉ ግዜ ኣብ
ክላይሜት ሕማቅ ስለዘለና ኣብ ሙቐት ቦታ ኣብ ዱርና ኣብ ፀሓይ ስለዘለና ሰብ ናይ ፀሓይ መነፅር ገይሩ ይከላኸሎ ትኽእል ከቢድ ሕማም ኣይኮነን ደይ ምክትታልና ድምፀ እቲ ካልእ ሕማም ግን ኩሎ ደሎ ዝያዳ ግን ምክትታልን ምፍዋስን ከዓ የድልዮ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ዝቐርብ ኣህጉራዊ ዜና እዩ ምክትታል ክትቅፅሉ ደጊምና ብክብሪ ንዕድም ኣብ መንጎ ሰራዊት ኣርሜንያን ኣዘርባይጃንን ዝተበፅሐ ስምምዕ ምቁራፅ ተኽሲ ሰዓታት ኣብ ዘይመልእ ግዜ ከም እተጣሕሰ ማዕከናት ዜና ኣቃሊሕን ክልቲኦም ወገናት ናብ ሎሚ 11 ጥቅምቲ ኣብ ዘውጊ ሕለይቲ ብዘካየዶ ምልዋጥ ተኽሲ ብውሕዱ 9 ሰባት ከም እተቐትሉን ዛጊት ቁፅሮም ዘይተነፀረ ከም ዝቆሰሉን እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣረድዩ ክልቲአን ሃገራት ብምጥሓስ ትስምዕ ንሓድሕደን ይወቃቐሳ ምህላውን እዩ ዝግለጽ ዘሎ ኣርሜንያን ኣዘርባይጃንን ንልዕሊ 2 ሳምንታት ዝቐፀለ ምልዋጥ መጥቃዕቲ ንምህዳእ ትማሊ 10 ጥቅምቲ ስምምዕ ምቁራፅ ተኽሲ ክገብራ ከም ተሰማምዓ ይፍለጥ እቲ ብመንጎኝነት ሩስያ ኣብ ከተማ ሞስኮ ዝተበፅሐ ስምምዕ ክልቲአን ሃገራት ኣብ ዲፕሎማስያዊ ዘተ ክምለሳ ከምኡውን ምልዋጥ ኡስራትን ሬሳታት ወተሃደራትን ከካይዳ ዝብል ነጥብታት ዝነበሮ እዩ بقداء كراخارزوبا ناغورنو كاراباخ نعمتات تفاحفيحن زلو أرمينيان أذربيجانن كاب زحالف 27 مسكرن بزكايدو من لوات كبير برتن ميسايلاتن كاب كلتين لعلي 300 سوات كم تقتلو صبصبات يحبرم اتجچت ناب كفوت وق كيمرح حيال وغنات سقاتهم كገልጹ ጸኒሕማሎም ክልቲያን ሃገራት ኣብ 1909 بقداء ناغورنو كاراباخ بزكايدو وق لعلي 30 سبات كم تقتلو ናይ ሽዑ ጸብጸባት ይጠቕሱ ሰሜን ኮርያ ትማል 10 ጥቅምቲ ገዚፍ መንባሩ ዝተጠቕሰ ወተሃደራዊ ምርኢት ኣካይዳ ኣብቲ ብምኽንያት መበል 75 ዓመት ምምስራት ሰልፊ ሰራሕተኛታት ሰሜን ኮርያ ዝተኻየደ ምርኢት ዶብ ሰገር ባሊስቲክ ሚሳይል ዝርከቦ ብርክት ዝበለ ስትራቴጂያውያን ኣጽዋር ከም ዝቐረበ ማዕከናት ዜና ኣቃሊሕን ሰሜን ኮርያ ክመጻነ ዝኽእል ተጻብኦታት ንምምካት ወተሃደራዊ ዓቕማ ንምድልዳልን ንምዕባልን ክትሰርሕ ምዃና ፕሬዚደንት ኪም ጆንግ ኡን ኣብቲ ኣጋጣሚ ኣብ ዝሃቦ መግለጺ ደጊሙ ሓቢሮም ሓድሽ ወተሃደራዊ ምርኢት ሰሜን ኮርያ ናብ ጎረቤታን መቀናቕንታን ደቡብ ኮርያ ዝቐንዐ መልእኽቲ ክህልዎ ከም ዝኽእል ወተሃደራውያን ተንተንቲ ይእምቱም ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ካብ 2018 ክካየድ ዝጸንሐ ዲፕሎማስያዊ ጻዕርታት ከምቲ ዝድለ ከም ዘይሰጎመ እዩ ዝጥቀስ ኣብ 2020 ጃምላ ሃገራዊ እቶት ኢጣልያ ብልዕሊ 10 ሚታዊት ከም ዘንቆልቆለ ስታስቲካዊ ጸብጸባት ሃገር ሓቢሮም እቲ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ዝሰዓበ ቁጠባዊ ምንቁልቋል ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ 23 ዓመታት እቲ ዝኸፍአ ምዃኑ እቶም ጸብጸባት ብተወሳኺ ኣረድዮም ብዘይካዚ ብሰንኪ ኮሮና ቫይረስ ኣብ ኢጣልያ መጠን ሽቕረት ኣልቦነት ብኣስታት 2 ሚታዊት ክውስኽ ከም ዝኽእል ግምታት ኣሎም እቲ ለበዳ ምስ ዝግታ ቁጠባ ኢጣልያ ኣብ ዝመጽእ ዓመት ብኣስታት 5 ሚታዊት ከዓቢ ከም ዝኽእል ክኢላታት ተዓውዲ ይእምቱም ኢጣልያ ብለበዳ ኮሮና ቫይረስ ብኸቢድ ካብ ዝተሃስያ ሃገራት ኤውሮጳያ እቲ ለበዳ ኣብ ቁጠባ ዓለም ዘስዕቦ ዘሎ ሃስያ ኣብ ሓፂር እዋን ክፍወስ ከም ዘይክእል እዮም ክኢላታት ዝገልጹ ሎሚ 11 ጥቅምቲ ኣብ ታይላንድ ብዘጋጠመ ሓደጋ ምግጫው ባቡር ምድርን ኣውቶቡስን ብውሕዱ 20 ሰባት ከም ዝሞቱ ካብቲ ከባቢ ዝተፈነወ ዜና ኣረድዮም በቲ ኣብ ማእከላይ ሸነኽቲ ሃገር ዘጋጠመ ሓደጋ ሁስያ ዝርከቦም ልዕሊ 30 ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ሰብ መዚ ሕክምና ታይላንድ ኣሚቶም ኣለዎም ጠንቅት ሓደጋ ንምፍላጥ መርመራ ይካየድ ከም ዘሎ ተገሊጾም ኣብ ታይላንድ ብዘጋጠመ ሓደጋታት ተሽከርከርቲ ዓመታዊ ኣሽሓት ሰባት ከም ዝሞትዮም ጸብጸባት ዝሕብሩም ኣብ 2018 ዝወፀ ጸብጻብ ውድብ ጥዕና ዓለም ከም ዘነጽሮ ታይላንድ ሓደጋታት ተሽከርከርቲ ብዘስዕቦ ሞት ብደረጃ ዓለም ምስተን ቀዳሞት 3 ሃገራት ትስራዕ ንሎም ሸስተራሎ ዜና መሰናዳው ተዛዚሙሎ ብሩኽ ምሸት